عليكم البنات. اليوم بغيت نوجد معكم واحد الكريسات ساهلين ماهلين وخفافين رطيطبين زوينين تيجيو غزالين الصراحه. انا وليداتي تيحماقوا عليهم دونك جو كخوا نتوما وليداتكم غادي يعجبوهم وحتى نتوما يعجبوكم اكيد. Donc aujourd'hui je vais préparer avec vous des pains briochés que mes enfants adorent énormément. Donc غادي نحتاج ليهم 500 غرام ديال الطحين مغربل، عندي ان ساشي تاع فاني، عندي ساشي تاع الزا تاع الخميره الحلوه من فئه 11 غرام، عندي قبيصه تاع الملحه، عندي الخميره 25 غرام تاع الخميره تاع الخبز، عندي واحد البطاطا حلوه وزنتها هنايا باش نشوف شحال فيها 400 غرام 400 ولاتي باش نوريكم فيها 440 ولا 445 هكاك بخير. هادي المهم هانتوما. وعندي هنايا 100 غرام ديال الزبده، عندي 100 غرام تاع سنيده، وعندي بيضه اللي غادي نديرها في العجينه، وبيضه غادي ندهن بها. غادي نحيد هذا الميزان بان ليا ضربو السلك في راسو. بلاتي نشوف ايوا هداك الله نو ها هي كنت واطيه على شي بطونه ماشي هذيك هي. ماشي بالضروري ديروا هاد لا كونتيتي هاد الوزن هذا، ديروا غير بطاطا وحده بارك عليكم، بطاطا حلوه. انا عندي هذه شويه كبيره معليش. عندي هنايا نص سيطرو تاع الحليب اللي غادي نسخن، غادي ندفيه شويه هو باش غادي نعجن العجينه ديالي. دونك ما نسيت والو. وي نعاود. دونك جي 500 غرام de farine blanche, un sachet de vanille, un sachet de levure chimique de 11 grammes. J'ai de la levure boulanger fraîche de 25 grammes. Vous pouvez aussi utiliser les sachets de levure séchée. J'ai une pincée de sel. J'ai une patate douce. Et ne regardez pas moi j'ai ici 445 grammes. Vous pouvez mettre juste une patate douce, ça fera l'affaire. J'ai ici 100 grammes de beurre que je vais fondre, 100 grammes de sucre, un œuf entier que je vais mettre dans la préparation, et le deuxième c'est pour faire dorer mes brioches à la fin. Donc voilà, je vais mettre mon beurre à fondre et je vais mettre ma patate douce à cuire à l'eau et je reviendrai avec vous. Voilà, هنايا في هذا الكاس طحنت فيه البطاطا الحلوه مع داك نص سيطرو تاع الحليب، السيطرو تاع الحليب اللي كان هنا. Je l'ai mixé avec la patate douce que j'ai cuit à l'eau. نديرهم هنا. Je vais mettre dans le bol. C'est encore chaud un petit peu. فوالا انا زدت هنايا الخميره 25 غرام لا لوفور. غادي ندير دابا هنايا سكر سنيده. نسيت ما قلتلكمش باللي درت جيست تاع حكيت واحد ليمونه une orange, un zeste d'une orange avec 150 grammes de sucre هكا. غادي نزيد le beurre que j'ai fondu une noisette. Après le sucre vanille, سكر الفاني، خميره تاع الحلويات لوفور شيميك، et la farine je vais rajouter petit à petit مع l'œuf. دابا غادي نزيد هذيك البيضه سنيده، لا هي سنيده درتها، وشويه تاع الملحه هذا. دابا غادي نزيد بيضه، l'œuf, un peu de sel,
با ايناس. اوكي. دابا غنبقى نزيد في الدقيق شويه بشويه، نشوف شحال غادي ياخد معايا هاد الخليط. فوالا ما بات خدات من عندي 998 غرام بالضبط ديال كيلو ديال الطحين. هكا كتكون لا تكستور ديالها. ça m'a pris à peu près 1 kg de farine, j'ai rajouté 500 grammes après. Donc voilà la pâte comme elle est. Je vais la laisser reposer jusqu'à qu'il double de volume et après je reviens avec vous. نخليها تخمر تصير ضعف الحجم ديالها ونرجع معكم. ها هي العجينه ديالنا خمرات كما كتشوفوا. بنتي ايناس هي اللي كتصور. شفت il a doublé de volume. Voilà. C'est pas drôle. دونك لا دابا جو في كومونسي. درت هنايا شويه تاع الزيت واحد السليفه وغادي نبدا نقطع في الكريصات ديالي صغيورين ونعاود نرجع معكم. شوفوا بلاتي نقطع ديجا وحده عاد. المهم سمحوا لي بنتي كتعلم. غادي نقطع وحده بحال هكا. كما هكا غادي نستمر ونعاود نرجع معكم. فوالا هذه خديتها سرحتها على الطول كويره ودرت فيها شويه تاع لي بيبي تاع الشوكولا. غادي نلويها هكا نغطي. فوالا بحال هكا نغطي هذوك لي بيبي de chocolat. Je ferme bien ma pâte sur les deux côtés بحال هكا وغادي غير ناخدها وندورها بحال هكا. سهله مهله بحال هكا. غندير وحده هكا بالشوكولا وحده بالكونفيتور كل وحده شبها ونعاود نرجع معكم. يلا كنبدا نسرحها بحال هكا في الطول. Je l'aplatis sur la longueur avec un peu d'huile. Voilà, comme ça. Et après, je mets... Moi, j'ai mis certains avec des pépites de chocolat ici au milieu. Et d'autres avec de la confiture à la fraise. Comme ça. بحال هكا درتهم بالكونفيتير تاع الفريز الوليدات. كندير غير شويه ماشي بزاف جوست ان بو با بوكو. et après je remets comme ça tout doucement شويه هكا. نجمع العجينه من الجوانب كنصور بيد. فين كياس انا؟ فوالا ونقرصها من هنا. j'essaye de bien la fermer ici, la pincer comme ça et après je l'enroule comme ça, comme ça, comme ça et le dernier je le mets en dessous et je le mets ici avec les autres. Et je mettrai ça en dessous comme ça. Voilà. Celle-là, c'est avec celle-ci, c'est avec les pépites de chocolat, tout ça. Et ces derniers, c'est avec la confiture à la fraise. Voilà, d'abord, خديت صفر ديال البيض مع شويه تاع الحليب, un jaune d'œuf avec un peu de lait. Et je vais napper mes petites brioches. غادي ندهنهم مزيان بحال هكا. Et après je vais saupoudrer par des graines de sésame comme ça, ou avec ici j'ai un mélange de pistache et de praline.
هنا عندي شويه تاع بيستاش مهرمش ولابخالين مهرمش حتى هي. لابخالين هي داك اللوز كيصاوبوه بواحد الطريقه بخاليني وكيهرمشوه بحال هكا. انا غادي نستمر بهاد العمليه، نعاود نرجع معكم. جو في كونتينيي ا فير لو ريست اي جو ريفيندري افيك فو. هادو ندير لهم بحال هكا بالمقص، نقطعهم يجيو الشكل ديالهم زوين. ما تخلعوش، هذا راه غير ولدي اللي كيغوت كيلعب مع باه. انا ها هما كيطيبوا في الفران، سون بريسك كوي. هادو اللواله 180 دوغري. فوالا الفوج الثاني هو كيطيبوا بشويه عليهم. لو دوزيام بلاطو اي فوالا. ها هما لي بتي بان ديالنا وجدوا. هاد الكرص شوفوا تيجيو غزالين رطبين وهشاش. هانتوما شوف ها. C'est très bon. Regardez. Celle-là c'est à la fraise. Ici j'ai coupé une pour vous montrer la texture de l'intérieur. الداخل تشوفوها كبيرة. شوفوا كيفاش كتجي. Nous on a déjà goûté. Regardez, je commence à manger. Et les enfants aussi c'est très bon. الولاد حمقوهم، ولادي ديجا تيعجبوهم هادو. هانتوما عساني هادو اللي هكا. نتمنى هاد لا روسيت تكون عجباتكم وتجربوها باسكو سي تري بون. ما غاديش تندموا عليها. وبصحه والراحه وقبلوا عليا.